واؤ، واؤ، واؤ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ارشد تے میرا نیو بھائی موٹر سائیکل چلائی ودے، اوندے نال محمد ذیشان۔ میں محمد شانی ہاں۔ تساں یوٹیوب چینل تے پے شریف زادے، سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر لازمی کریسو۔ تے ہݨ اپݨی ویڈیو تے ولاگ دا کرینے ہیں آغاز۔ دوستو، تساں ݙٹھے کہ اساں گھروں نکلے وینے ہیں تے موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ یار، توں ہی عجیب بندہ ہے پیا۔ کیوں لڳ ڳئے موٹر سائیکل؟ اوئے، اوئے۔ تے گھر والیاں کوئی ساݙے ذمے کم لائن، کیڑھے کم لائن کہ ہم نے جانا ہے تھل پر۔ تھل کو چھوڑو، میری بات سنو۔ تھل کیا ہوتا ہے؟ اساں وینے تھوڑیاں دور ہے، تقریباً 2-3 کلومیٹر ہے پیا۔ اتھاں ہک گھر والیاں دی کوئی سامان وغیرہ ہائی پیا، اتھاں انہاں کن چاوݨے تے او ولا گھر ݙیوݨے۔ 2-3 کلومیٹر دا سفر ہے پیا۔ گھر والیاں پہلے پہلے آئے ہیں تے کم ذمے انہاں لا ݙتے۔ یار، اڄ والی ویڈیو ساݙی لیٹ شروع تھیندی پئی ہے، کیونکہ اساں اڄ سارا ݙینہہ تھوڑی جیہاں تھکاوٹ ہائی پئی، کیونکہ پورا ہفتہ تہاکوں پتہ ہے اساں یونیورسٹی ویندے رہندے سے، جیندی وجہ کن اڄ ہفتہ اتوار اساں 1 وڄے اٹھے سے، آرام نال ریسٹ کریندے رہے سے، ستے رہے سے۔ اساں کہ چلو ہفتہ اتوار چھٹی ہوندی، چلو تھوڑا جیہا بندہ ریسٹ کر گھنے۔ اس وجہ کن ویڈیو ساݙی لیٹ شروع تھیندی پئی ہے، تقریباً ہݨ 4-5 the time تھیندا پئے شام کوں، ول اساں اپݨی ویڈیو سٹارٹ کریندے پئے سے انشاءاللہ۔ ویڈیو سٹارٹ کر گھدی ہے تے ہݨ سب سپورٹ وی کرو تے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ پہلے پہلے بیل آئیکن دی گھنٹی کوں دباؤ چا تے سبسکرائب کرو چا ساݙے چینل کوں، ولا کریندے سے اپݨی ویڈیو کوں سٹارٹ۔ دل دی ڳل اے، دل تائیں تے آئے۔ ہائے ہائے۔ کسے ہور تاں کیڑھا تیݙا در کھڑکائے، ورنہ تاں سوہݨے وے بازار دے وچ ڈھیر سراڑے ملدے۔ ہائے ہائے۔ ہزار فین تھئے۔ گانا سݨو تے ول کمنٹس لازمی ݙسا کینجھا لڳے گانا۔ تے یار، ہک ٻئی ڳل ݙسݨا کہ میں تقریباً ہفتہ ݙیڈھ تھی ڳئے میں ݙاڑھی دی سیٹنگ کونا کرائی ہے، ݙاڑھی دی سیٹنگ کرا کے آئے سے۔ تائیں کروائی ہے، میں کروائی ہے۔ کمنٹس لازمی ݙسݨے کہ ݙاڑھی کینجھی لڳدی ودی ہے۔ اڄ ویسے پپو شپو لڳدے ودے سے، کون سے لڳدے ودے ہے؟ تے پیارے جیہاں لڳدے ودے سے تاں کمنٹس لازمی شیئر کرے سو کہ کینجھی ساݙی لک نظر آندی ودی ہے۔ تے ویسے دیہاتی ماحول ہے، پہنچ چکے سے۔ دیہاتی ماحول ہے سارا، پہنچے۔ الحمدللہ شام the time ہے، جیڑھا کم کاج کرݨ ڳئے سے او تاں کر کے واپس آ ڳئے سے، لیکن گھر پہنچے سے تے ہک خبر ملی ہے کہ ساݙے کزن، ساݙے فین، کافی دور وچوں، تقریباً گھنٹے ݙیڈھ دا سفر ہے، کروڑ لالی سن، اگر تساں نہ سݨا ہووے تاں اتھوں آندے پن سپیشل، ساݙے کن آندے پن، ساݙے فین وی ہن پئے، ساݙے کزن وی ہن پئے، ساݙے دوست وی ہن، سب کجھ ہن پئے۔ او آندے پن تے انشاءاللہ انہاں کوں موسٹ welcome کریندے سے۔ اے میرا بھائی ہے پیا، ماشاءاللہ ایندی اڳلے سال شادی کریسوں تے تہاکوں سارے ویوراں کوں۔ چھوہر، اساں کتھاں ونڄوں، چھوہر کوئی نہیں ݙیندا ہݨ۔ مسئلہ اے ہے، کشمیر بݨا کھڑے مسئلہ۔ چھوہریں ٻہوں ہن پئے، لبھ ویسی چھوہر، انشاءاللہ نیکسٹ ایئر ہی شادی ہوسی۔ تے بھائی، کئی حساب کتاب کرو چا۔ تے انشاءاللہ آ ونڄن، انہاں نال تھوڑی ملاقات کرویندے سے کہ کیڑھے ساݙے کزن دوست نے اڳے پچھلی ویڈیو جے ساݙے کوں ملن، لازمی اساݙی ملاقات تھی ہے، ساری وی اساں کروائی ہے، اگر تہاکوں یاد ہووے تاں انشاءاللہ جس ٹائم آسن تہاکوں ملویسوں تے کیڑھی انجوائمنٹ کریندے سے تے کن تے ویندے سے انہاں نال، او باقاعدہ طور تے تہاکوں ݙکھیسوں۔ کیا ٹھیک ہے؟ تسی جیویں آکھو گے ݙو چائی ونڄ، او ہی ݙو چائی ونڄ، اے چائی ونڄ، بصیر گھن ونڄو، ولا نہ۔ اے جتی وٹواوݨ ڳئے ہن بھائی میݙا، ہݨ نویں شوز گھن کے آئے ہن تے ول او دکاندار دی ڳالھ کریندے پئے ہن، او آکھے میں جتی نہیں وٹویندا، او بقایا ݙو چاتی ونڄو، ولا واپس نہ آوے پئے میݙے کن۔ انج دکانداری ہوون۔ ہم اس وقت فوڈ ہب پر پہنچ چکے ہیں۔ دوستو، آپ کو پتہ ہے کہ ہمارے جو مہمان آنے تھے وہ بھی آ گئے ہیں، آپ کو ملتے ہیں پھر۔ الحمدللہ فوڈ ہب تے پہنچ چکے سے، جیڑھی ساݙی اپݨی شاپ ہے۔ پہلے وی تہاکوں ݙسا چکے سے کہ food hub fast food and cafe ساݙے سٹی لیہ دے وچ ساݙی اپݨی شاپ ہے، ساݙے اپݨے کزن دی شاپ ہے پئی۔ تے اس ٹائم ساݙے جیڑھے دوست ہن پئے، او نال وی ہن پئے ساݙے، او سامݨے اتھاں ہنٹ لڳا کھڑے۔ سامݨے تساں چیک کرو، اتھاں ونڄ کے انہاں کوں ٻلہا ݙتے سے تے گپ شپ لیندے پئے۔ اساں وی اتھاں آرڈر ݙیوݨ آئے سے، کیا آرڈر ݙتی ویندے سے، ونڄ کے تہاکوں باقاعدہ مینیو تے ݙسیندے سے کہ اساں کس چیز the order ݙتے۔ تے انشاءاللہ اڄ والی ویڈیو بڑی خاص تے انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ جنہاں لوکاں ساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا، سب توں پہلے سبسکرائب چا کرو تے بڑی خاص ویڈیو دے وچ ول تہاݙی شرکت شامل ہووے۔ مینیو ہے پیا، فوڈ ہب دا مینیو ہے پیا، ماشاءاللہ ہر قسم دی اتھاں ڈیلز وغیرہ ہن پیاں۔ اے ڈیلاں ہن پیاں سپیشلی زنگر دیاں، ہاٹ ونگز وغیرہ دیاں، اے رول پراٹھے چیز والے۔ تے سامݨے تساں چیک کرو سارا۔ تے اساں جیڑھا آرڈر کر کے آئے سے، او انہاں سپیشل پیزیاں دے وچوں کر کے آئے سے۔ اس خاص سپیشل پیزے ہن پئے یا نارمل پیزے ہن پئے۔ ایندے چ اساں کیتی ہے، تہاکوں ݙکھیندا پیاں میں، چکن سیخ کباب the order کر کے آئے سے میڈیم۔ تے ایندے نال والا ہاٹ ونگز the order کیتے سے، 10 ہاٹ ونگز آرڈر کیتے ہن تے 1.5 لیٹر کوک the order کیتے۔ ہݨ کر کے آ ڳئے سے تے ماشاءاللہ ساݙا آرڈر آ ڳیا، چیک کرو پیزے دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، منہ وچ ٻہوں ہی زیادہ پاݨی آندا پیا یار۔ اے ونگز ہن پیاں۔ واؤ، واؤ۔ الحمدللہ، آرڈر وی آ ڳئے تے کزن وی آ ڳئے تے ہݨ ماشاءاللہ بھکھ وی لڳ چکی ہے تے شروع کریندے سے۔ اساں ٻیٹھے سے تاں فوڈ ہب دے ٻاہروں ہنٹ دے وچ ٻیٹھے سے، ہنٹ میں نہیں، جھوپڑے دے وچ ٻیٹھے سے۔ ماشاءاللہ انہاں بڑا اچھا سسٹم بݨایا ڳیا ہے۔ اے سین چیک کرو تساں۔ اے بہت ہی اچھا جھوپڑا ہے۔ ٻہوں ہی زیادہ مزہ آندا پیا ایں جگہ تے ٻہہ کے تے انجوائمنٹ کر کے۔ سین تساں چیک کرو۔ یار، چینل کوں سبسکرائب بھی کو آکھ۔ او یار، یار، چینل کوں کرائے یار۔ یار، چینل کوں کرائے، کیا کرائے؟ مطلب، فارم پازیٹیو مائنڈڈ، سبسکرائب کرائے، ٹھیک ہے نا؟ تے تھوڑا کزن ساݙا یار، ونڄ اکھ لڳا ونڄ۔ ٹینشن نہیں گھنݨی۔ تے اساں چلو تھوڑی پیٹ پوجا کر گھنوں تے ول انشاءاللہ اپݨے ویور دے نال ہی تے پئے۔ سکدا پیا آرڈر یار۔ ہک کزن ٻاہر ودا ہئی، او کزن ہݨ یاد بݨ کے آرڈر سکدا ویندا، جلدی جلدی غصہ نہیں کیا تساں۔ تقسیم کریندے پئن۔ اے لڑدے پئن، آہدے میں تقسیم کرینا، آہدے میں تقسیم کرینا۔ اوئے ہوئے۔ کیا بات ہے۔ واؤ۔ واؤ، واؤ۔ ماشاءاللہ، صبح دا ناشتہ آ چکے۔ چوپڑی ہوئی روٹی، پراٹھا دے نال ساگ۔ واؤ، کمال ہے یار، لیول ہے، لیول دے نال کھٹی لسی۔ دل خوش۔ الحمدللہ، صبح صبح the time ہے پیا، اٹھ ڳئے سے تے سارے جیڑھے کزن دوست آئے ودے ہن، کافی دور ہی سپیشل ساکوں ملݨ۔ راتی تساں ݙٹھا ہی اساں بڑی اچھے طریقے نال ٹریٹ کھادی ہے تے پیزا شیزا کھادے، بڑا ہی زیادہ مزہ آ ڳیا۔ تے او الحمدللہ ساݙے اٹھݨ توں پہلے ایݙے کہ اٻالے ہن، پر ساݙے اٹھݨ توں پہلے او گھر دی طرف بھڄ ڳئے ہن۔ ساکوں ملے وی نہیں، حالی اساں نندر پئے سو پہلے وی گھر دی طرف روانہ تھی ڳئے ہن۔ تے ول ہݨ اٹھے سے تیاری شیاری کیتے، ساکوں پتہ ہے کہ یونیورسٹی وی ونڄݨا ہوندا ہے۔ ول اڄ تھوڑی ڈریسنگ چینج ہے پئی، سین تساں چیک کرو۔ لازمی ڈریسنگ دے بارے کمنٹ ہی لازمی یار ݙسا کرو کہ میری ڈریسنگ تہاکوں کینجھی لڳدی ہے۔ اگر میں اچھا نہیں لڳدا تاں میں اڄ توں بعد پینٹ شرٹ نہ پیساں پیا بس۔ اچھا۔ ہاں، میں غصہ آ ویسی اگر ویورز کوں میں اچھا نہیں لڳدا تاں میں پینٹ شرٹ اڄ توں بعد نہ پیساں پیا۔ تے ݙوجھی ڳالھ ہے ماشاءاللہ اڄ دی ویڈیو بڑی خاص انٹرسٹڈ تھیوݨ والی ہے۔ پہلے پہلے ساݙے چینل کوں سبسکرائب چا کرو، ولا کریندے اپݨی ویڈیو کوں سٹارٹ۔ اڄ تے ابو ہوݨی کنی ونڄݨا ہئی بینک، تھوڑا بڑا کم ہئی پیا تے انہاں آکھیا ارشد بھائی کوں آکھیں میکوں چھوڑ آسی۔ تے ول ارشد بھائی موٹر سائیکل کونی؟ ہک چھوڑنی ہے، چھوڑی آؤں۔ تے ارشد بھائی دا موٹر سائیکل تاں کھڑا کونا ہئی بالکل، او اوندا بھائی چا ڳئے۔ ول کیکوں آہدا پیا موٹر سائیکل تاں؟ یار پاگل ہیں، توں ݙساویں تاں ہا پہلے۔ آہدا کیکوں پیا ہݨ؟ ہݨ ڳولینے ہیں کوئی بندہ ٻیا، کیا کروں؟ کیا ٻئے بندے کوں ݙس یار، یونیورسٹی the time تھیا کھڑے تیرے سامݨے، 12، 12:15 تھیندے پن، 12:30 میری کلاس ہوندی ہے۔ کہیں کن پتہ کریندے سے۔ چلو اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ مل ویندے بائیک تے، ول میکوں جلدی جلدی چھوڑ آ۔ ٹائم تھیندا پیا۔ کزن کوں سݙے سے اساں کہ تھوڑی جہی اپݨی بائیک کڈھ ݙے تے ساکوں بھائی ہوݨی چھوڑی آون یونی۔ تے او لئی پئے ساݙی موٹر سائیکل دی بالکل بریکاں کونی، اے ول تساں آپ ذمہ دار ہو۔ ارشد بھائی کہ میں بائیک چلا گھنساں، ساکوں موٹر سائیکل کڈھ ݙے کیونکہ ٹائم ٻہوں ہی زیادہ تھی ڳئے۔ تقریباً 5 منٹ، 10 منٹ رہندے پن۔ اتنی 15 منٹ تاں میکوں اتھیں تھی ڳئن گھر کھڑے کھڑے، لیکن اللہ دا شکر ہے پیا کہ یونیورسٹی وی میرے گھر دے بالکل ہی نال ہے پئی، کسی قسم دی ٹینشن دی مشکل نہیں تھیندی کہ دور ونڄݨا پوے۔ آ اتھوں ٹرݨ دا مقابلہ لاؤں، ٹرݨ دا مقابلہ۔ ٹرݨ دا مقابلہ آرام لڳ ویندے۔ اوئے، اوئے، اوئے۔ اتھائیں۔ تو تساں ݙٹھے کہ میں بھائی کوں یونیورسٹی چھوڑ کے گھر واپس پہنچ ڳیاں تے انوں کمران صاحب ٻیٹھن تھئے۔ کون آندا پئے سئیں؟ گیزر لاوݨ بندہ آندا پئے۔ مستری آندا پئے؟ مستری آندا پئے۔ کتنے دا کیتی گیزر؟ 14,000 دا۔ اچھا، گیزر دی ویڈیو ولا تہاکوں اڳوں ڄل کے ݙکھینے کہ مستری آوݨ والے او لیندے تے لاوݨ the system کیویں ہوندے او وی تہاکوں ݙکھینے ہیں۔ تو اللہ پاک دے کرم تے فضل نال ساݙا گیزر والا مستری پہنچ چکے، ٻہوں قابل ترین مستری ہے پیا، تہاکوں ݙکھینے ہیں۔ اللہ تعالیٰ ایکوں اپݨے حفظ و ایمان ہی رکھے۔ اکثر ساݙے محلے دے جتنے کم وی ہوون، ایہو بندہ آ کے کریندے۔ گیزر بڑا ٹیٹ کر کے لا گھندے، کہیں دوست نے لواوݨا ہووے تے ایندا نمبر ہی میں ݙے ݙیساں وچ، سارا کجھ ݙے ݙیساں۔ گیزر، پلمبری دا کم، بالکل ٹوٹیاں، نلکے۔ جی ہاں۔ اے ݙیکھو گیزر دی فٹنگ تھیندی پئی۔ اے پچھوں ایندا شاگرد ہے پیا، اے بڑا قابل ترین شاگرد ہے ایندا۔ محمد جنید۔ جی ہاں۔ ایندا مطلب بھائی اویس ہے، سعودیہ چ ڈونلڈ ٹرمپ نال کم کرݨ دی والا۔ کم ویڈیو۔ ویڈیو نہیں ہے، ہر بندہ تے رہندا ویڈیو۔ کیوں سئیں؟ استاد کنے تاں پچھ پئے، استاد جی۔ والا کم ہے ڈونلڈ ٹرمپ نال۔ اے سئیں، ہک سلنڈر کتنے دا بھروا ہے؟ سلنڈر 4 کلو گیس ہے، 3، 4۔ اے پورا تھیسی سئیں؟ پورا مہینہ نہیں مکدی۔ اچھا۔ گیزر بالکل تیار تھی چکے، لیکن سردیاں دا ایویں سمجھ تحفہ ہے پیا ہک۔ استاد دے پیٹھے دا پچھاڑ۔ میں تیکوں آکھے سدھا لڳسی۔ کینن کمپنی دا گیزر ہے پیا، بالکل زیرو ہے پیا، ایندا سلنڈر ہے۔ اللہ، ہݨ گیزر کوں فٹ کر ݙتے نے، کل شل تاں لڳدے لڳ ڳئے۔ اے ہݨ ہک ہیڈ دی فٹنگ کریندے پن۔ سردیوں میں یہ بھی کام کرنا پڑ گیا ہمیں۔ ماشاءاللہ۔ 15,500 دا ہے نا کم؟ واشل ڈھائے ڳئی ڄݨے گن۔ تلے کر، تلے کر۔ اے بس۔ اے بھئی گلفام دا کم ہے۔ ٻیا کہیں دا اتھاں کم نہیں۔ بڑے قابل ترین مستری ہے پیا، ماشاءاللہ۔ استاد کلبور فٹ کرانا کھڑے۔ ماشاءاللہ۔ فٹنگ تھی ونڄے جلدی جلدی۔ لالا، اے بڑی اوکھا کم ہے، تساں مذاقاں ہی کھڑے ٻیٹھے۔ اے کینن کمپنی دا ہے پیا۔ اچھی کمپنی نہیں ملدی ہݨ تاں۔ گلفام کمپنی کیویں؟ صحیح، بہترین۔ اچھی کمپنی کیڑھی ہے؟ سب توں زیادہ اچھی ہے جیڑھی؟ کینن ٹھیک ہے، کینن۔ سپر ایشیا خراب ہے۔ فیصل بھی ہے۔ اے ہݨ مستری صاحب، اے ہݨ والا چلا کے ݙکھیسو اتھائیں۔ ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے ہݨ فٹ تھی ہے وے۔ اے ترٹ نہ ونڄن یار۔ نہیں ترٹدے۔ ہیں؟ نہیں، اے کھڑے رہون بس۔ اے جگہ اوں کم ہے نا۔ جگہ کم ہے، انہاں کوئی ٹینشن نہیں یار، کوئی ٹینشن نہیں۔ اے گیزر ہݨ فٹ تھی ڳیا۔ ہݨ چلاؤ، چلاؤ۔ والا بائیک کڈھ کے آ ڳئے، پتہ نہیں کتھاں ونڄݨا، لیکن پتہ کریں کتھاں ونڄݨا ہے۔ تیکوں؟ 100 دا؟ ہاں۔ خیریت ہے؟ کوئی آندا تاں نہیں پیا ول؟ نہیں، نہیں، اپݨا۔ اچھا۔ کیا حال ہے؟ چلو۔ دا اے حال نہ تھیوے، جیڑھی میݙے نال تھئی اے۔ اڳوں ݙیکھ، کھمبے ٹھا تھی نے۔ اپݨے گانے دے وچ مست آندا پیا تے سامݨے او ریلوے والے کھمبے لا کھڑن، چھوٹے چھوٹے پرزیاں وغیرہ، اوندے وچ وائیں کے ٹھا تھیندا ہی ہونا ہے۔ ایس تاں جو آواز دی سمجھ نہ آسے۔ اے حال نہ تھیوے۔ تے الحمدللہ میں وی یونیورسٹی وچ واپس آ ڳیا۔ بھائی میرا ڳیا، میکوں پک کر آیا ہے۔ شاید میکوں لڳدے یونیورسٹی دی ویڈیو نہیں بݨائی کہ جس ٹائم میکوں چیندا پیا ہے۔ اصل تھوڑی جہی اتھوں دا مسئلہ ہے، ٻیا سمجھدار تساں آپ ہی وے۔ سمجھ ڳئے کرو کہ اے کیوں نہیں ویڈیو بݨائی۔ اے تھوڑا جہا سست ہوندے ویڈیو بݨاوݨ دے وچ، کلپ بݨاوݨ دے وچ سستی کریندا ہے۔ تے ول ہݨ بھائی ہوݨی آکھے کہ تھوڑا جہا گوشت وغیرہ گھنݨے، او وی ونڄ کے بازاروں گھدی ہوں گوشت، کیونکہ گھر پتہ نہیں کس چیز دا موڈ ہے، کیا چیز بݨدی پئی ہے۔ دیسی گھیو کی اسپیشل صحبت۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ رات صحبت کھادی ہے۔ رات وی صحبت کھادی ہے تے اڄ ول بھائی ہوݨی آہدے پن کہ ول صحبت بݨدی پئی ہے، جیندی وجہ کن منہ وچوں ہݨ نال پاݨی شروع تھی چکے۔ تے اللہ خیر کرے، انشاءاللہ گوشت گھنوں تے ول صحبت بݨویندے پئے تے انشاءاللہ صحبت کھاسوں راتی۔ سردی دے وچ صحبت دا اپݨا ہی مزہ ہوندا ہے۔ ہر چیز دا اپݨا مزہ ہوندا ہے، لیکن سردی دے وچ صحبت دا اپݨا مزہ ہوندا ہے۔ جیڑھے ویور صحبت پسند کریندن، انہاں کوں ایں چیز دا پتہ ہوسی۔ اساں وی ایں صحبت کوں ٻہوں ہی زیادہ پسند کریندے سے تے اللہ دے حکم تے کرم تے فضل نال گوشت گھنوں۔ شاپ تے پہنچ چکے سے سبزی والی تے، کوڑو بھائی دی شاپ ہے بھائی، تے اتھوں گوشت گھنݨ آئے سے، لیکن او آہدے کہ مرغیاں میرے کول بالکل ختم تھی ڳئن، جیندی وجہ کن میں گوشت بالکل ختم ہے پیا، میں تو گوشت نہیں ملے۔ اساں کہ مہربانی کر یار، تے گوشت توں بݨا کے ݙے، ہک ادھا کلو کنوں کر ݙے۔ ہݨ تھیندا نہیں تھیندا؟ ݙیندے، ݙیندے۔ ݙیندے؟ ݙٹھی، اے یار، اے آہدے گوشت بالکل کونی، لیکن نہیں۔ سارے، ساکوں تاں کر ݙیسی، کوڑا بھرا ہے پیا۔ آہدے گوشت مک ڳیا، ݙیکھو مرغیاں ساریاں ختم ہن پیاں۔ ݙیندے نہیں ݙیندا، ولا گھن گھنوں انشاءاللہ۔ گوشت ساکوں کوڑے بھرا نہیں ݙتا۔ چنڳی نہیں کیتی کوڑے تیں، چنڳی نہیں کیتی۔ چنڳی نہیں کیتی، میں ویورز کوں آہدا پیاں۔ اے ݙو نمبر دھندا چلائی ٻیٹھے، مویاں ہویاں مرغیاں ونڄن ایندے کن۔ میرا گوشت نہیں ݙیندا ساکوں۔ مذاقاں تھوڑیاں کیتیاں کر۔ ٹھیک ہے نا؟ ساکوں گوشت نہیں سی ݙتا۔ چلو کہیں ٻئی جگہ توں پتہ کریندے سے، کتے ٻئی جگہ توں مل ویندا سے، ول گھن گھندے سے انشاءاللہ۔ کیونکہ شام دے ٹائم گوشت جلدی ختم تھی ویندا رہندے، مک ویندا رہندے، او آہدے صبح صبح آیا کرو تے گوشت گھن ڳیا کرو۔ لیکن یار دل تے موڈ دا ہی پتہ نہیں ہوندا، دل جو ہݨ بݨ ڳئے، موڈ ہی ہݨ آکھݨ پئے ڳئے۔ کتھوں گھنوں یار، اچھا نہیں۔ چیک کروں بس ہݨ او گوبھی کھاؤں ٻیا۔ گوبھی نہ کھاندا میں۔ اے گھر گوبھی بݨدی پئی ہے تے گوبھی کوں ہٹکا کے آکھے سی بھئی صحبت بݨاوݨی، گوبھی نہیں بݨاوݨی۔ تے ہݨ آہدا پئے ہݨ گوشت کتھوں گھنوں؟ اے تاں پئی تاں ہے۔ کیویں گوشت؟ گوشت کی ہے؟ کلو؟ ادھا کلو ݙیوے۔ 280۔ ہیں؟ ہاں، 280۔ ٻئی جگہ تے رک ڳئے سے تے اتھاں مرغی کی ہک ݙو کھڑی ہے تے انہاں کوں آکھیا چلو، گوشت بݨا ݙیو۔ لئی پئے 280 روپے کلو ہے پیا مرغی دا گوشت۔ گھن گھندے تے ہݨ ول انشاءاللہ روانہ تھیندے پئے سے اتھوں۔ گھن کے واپس آ ڳئے سے، لیکن نماز the time ویندا پیا، نماز عصر the time. تے جلدی جلدی پہلے نماز عصر ادا کر گھنوں، کیونکہ ول نماز مغرب the time we تھی ویسی، کیونکہ اڄ کل ݙینہہ ٻہوں ہی زیادہ چھوٹے تھیندے کھڑن، جیندی وجہ کن ٹائم دے ویندے پتہ نہیں لڳدا پیا۔ تے پہلے نماز عصر ادا کر گھنوں، ول انشاءاللہ اپݨے ویورز دے نال ہیسے پئے۔ شام the time ہے تے ول اساں اپݨی فصلاں وچ آ ڳئے سے، اساں کہ چلو تھوڑی بڑی کچھ ٹیسٹ کر گھنوں، اتھاں کوئی مولیاں گھنگلو وغیرہ وہائی پئن کزن ہونی، تے ول او ݙیہدے سے کہ اتھیں کھڑیاں ہوسن۔ اوئے، اے تاں نہیں، ہیٹھ ہالی تاں کچیاں ہن پیاں۔ ٻیاں ݙیکھ ݙو ہوسن۔ کتھاں کھڑیاں ہن پیاں؟ گھنگلو نہیں، مولیاں ہن؟ مولیاں ہن۔ پٹس۔ اتھاں ہی، اتھاں چھوٹی جئی ہے شودی۔ جتنی ہے، ہݨ میں کیا کراں؟ مرے ترٹی ڳئی ہے تاں۔ ٻئی پٹ، اچھی، اچھی۔ ہاں؟ اے ٻئی کھڑی ہے تھی، کو میں آپ کڈھیندا پیا تک، چھوٹیاں ݙیݙیاں ہن پیاں۔ ایہو ݙیݙیاں ہن۔ چھوٹیاں جیہاں۔ مولی آئی پئی، چلو، ایکوں پٹ کے تے اساں کہ چلو، تھوڑی قرار تھی ونڄے۔ ہلی مولیاں چھوٹیاں جیڑھے وݙیاں تھی ویسن ولا آسوں تے ول انشاءاللہ ٹیسٹ کریسوں۔ شام دے ٹائم ویسے دل خوش تھیندے، اگر دل کوں خوش کرݨا ہووے تے بندہ کھیتاں اچ نکل آوے، دل خوش تھی ویندے ماشاءاللہ۔ تے ہݨ مولی کوں ٹیسٹ کریندے سے تے کھاندے سے کوں چھل کے گھر ونڄ کے چھری نال۔ واؤ! واؤ! اڄ جیڑھا گوشت گھندے ودے ہاسے تے وت لذیذ با لذیذ صحبت تیار ہے۔ اگر کہیں دوستاں بھراواں دے منہ وچ پاݨی آندا ٻیٹھے تاں معذرت، تے ساکوں کمنٹس لازمی ݙسیسو۔ اگر پاݨی آندا پئے تاں اپݨے بھراواں کوں لازمی سݙیسوں۔ یار، نیبو کون وے سٹیا؟ نیبو تو خالد جلدی جلدی پتہ کر ڳیا تے بکھ ٻہوں زیادہ لڳی ٻیٹھی، منہ وچ ٻہوں زیادہ شدید پاݨی آندا ٻیٹھے۔ جلدی جلدی نیبو آ ونڄے تے ول انشاءاللہ کھاوݨ کھاندے پئے سے۔ ٻہوں زیادہ پاݨی آندا پئے تے ہݨ برداشت ساݙے کن تھیندی نہیں پئی۔ تے اس وجہ کن بس صحبت کھاندے سے اساں۔ تے ویورز، تساں ساݙی ویڈیو پوری ݙٹھی ہوسی تاں تہاݙا دل دی اتھاہ گہرائیاں توں شکریہ، بڑی مہربانی۔ تے امید ہے ساݙی ویڈیو تک پہنچ اگر ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر لازمی کریسو۔ تو ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اپنے شریف زادے بھائیوں کو دیجیے اجازت۔